هلا بيك، هلا. الله حيهم، شلونك اخي؟ هلا دكتور. زين؟ الحمد لله. انا صدام حسين داحكي وياك. الله يحييك، والله صدام حسين، والله وانت كلنا طلع زين. قسما بالله اللي اسمعه همسن يحكي وياك الا اطر بيدي اربع وصل، زين؟ لان انت انسان اصيل. نشكرك على جهودك. وين الدنيا، وين؟ هلا هلا حبيبي. شلونكم، زينين؟ الحمد لله. الدكتور محمد سكران مو؟ نعم. ابو فخري؟ نعم. انعم واكرم. منك الله يرضى عليك. شلونكم، زينين؟ مين؟ شلونكم اقول، زينين ان شاء الله؟ اي والله. اني صدام حسين الجمهورية. يا الله يسعد عيونك، يرجع خاص. طال الهجير يا معودين، للغالي بس ودون، ما شايفه صار سنين، مو راح تعمى عيوني، وبدونك مثل أعمى وتايه بدربه. عندي وطن ظليت بس اشتاق له، ويا عذاب الما اقدر يوصل هله.